በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ጸሎተ ንስሐ ወጌታ ሁሉ ዓለም ዛሰ እግዚአብሔር አብ ቁስ ነፍስና ስጋና መንፈስና ተፈውስ ተስፋ ያቃባ ሀደ ወድፋን
وقتنا نملكنا نبلغنا يسوع كريستوس نبلا بيتروس استاق خويخا أبرسز أو عزي أزل نيتك سعني كان سايين يسير عبد كذا كفوان كنا وصان عليك اليوم بتمن سمعتنا هكذا كاين أمزا سكاي وأبزا سماي استأسر كوني أم تزبط عكير ما أم تزبط كوني زل أسماي استمتع كوني زول كان استايخا سودنا نسلو على كونهم ببسون وألمن بس كدوس تبتو الناس أزوجوني كونهم حدن بدرنا بزغم كواي والوالي خاون ببزاتن بزي بزاتن تبدلو وقويدا نزوع قلنا أبوتاتين أخواتين حاتين سنيك حلو من تمحسن من كموخا عتياتنا بدرنا نزوع كون عينا تتبعي خبرا عني بازلوس كدوس أبو لولس كدوس تبتو الناس أزوصن يقولون حاتن بدرنا بزغم كواي والوالي خاون تبتو يقولون ومحل وحل وزمهرات مذكر سبزون كازيابير أملاقنا على محل التريان يسوتنا نسنبالت كان السعام تقبل نايزراني ودوران كونا أبرهلهم وقيتا كل حتياتهم ونهدق اللهم نسخال ومذكر سبيحهم وأكزيابير أملاقنا مع الوزم مهرات مع كازن عظيم مهرات كاوزة صادقنا عين وارخا حتياتي إسرائيل الليل نقول لهم صوتنا نسنبالت كون كابرنا كامر يونا لأنهم وقيتا بالنزارون بالنشرون بالنحاسون كلنا عن تبدلنا كعدقلنا سيلنا نحسيتنا يقبلنا أكزيابير أملاقنا نسخال ومذكر سبيحهم وقيتا استوتنا النساس وصلنا جورنا نقول لزبها ونتحيو من عددنا نصوبنا عنا قلقل عون تتعني ويتان وفقان ويتان رزق أباساتنا أبا واسديو ذكروا نوسوا أباسنا أبا باولوس ذكروا وأملقنا نوزع عمداتنا وزماناتنا بسجكم سلام حلولنا ويتان وفقان جابير ملح قلنا ذكروا بسجكم سلام حلو وصولون سلامتم قلتك أدالو ويتان أباساتنا بشكو أباساتنا كساوس اندياقوناتنا نبسيسنا مزمران دناقل منقصاتنا دان توان نزيم لن سوطامات نسوقتنا نسن عرقوتنا نساناتن عبزا قدس يوتي كريسيان قويمون نزلو وزوها كلهم مزكر بأمنات كريسوسنا عيون أبونا بيتروس أقازا ولا سلاسي قبر الرفايل ولا تلقى برهان ولا تلقى بيين وقيت أبونا حماد صليح نسموتا بوتاتنا عواتنا حتنا نذكرهم نفسهم المسابقة من نساء كنا يكون عن على وكا كل بدل ملقم كحدة كابرز حسنان حالن موجازن علينا بخدة كراسات مستعتن مسار ما يكمل سمبارا لحنا وقويتها تبين حيل لبن مستوعلنا يمرون هذنا كل ساكر زفتنا كل بسيطان كابرج وسام زلالم نفسنا هم نرى قبلنا وقويتها فات كان ليت كان كل ساعة كنت تسمع هذنا سمنا ونسكله كل سنة سمعتنا من جس سمعت مسحبي وسحبنا بقولنا يسوع كريستوس رسول من دس كريستوس كان سلطان بوزر لكالهم كل ساعة نزل على معلن صبرنا من لنا نكبرنا زيادة أملانا سلام لك سلام معتي ولنا ونزل سمعت
መሐሪ አምላክ መሐሪና ጸጋ መንፈስ ቅዱስ ይወርድልና ቅዳሴ መላእክት መስዋዕት ሐዋርያትን አቡነ ዘበሰማያት በል وإذا نبارك وكرزوان صوي ولا ولا نسلو سكانه وبزنه كل جزء عنه سنا ولا نسلو ولا وين تسيد عسير سنة ولا داني ولا داني ولا سنة هذه هذه ربنا ولا فوز ولا مترون بس كنتو زين وزن من ولا عالم عالم ليس وتايم ولا كذا سيد موزن نمنا بقى كورا لا جنوا ما نمي برو سيابراز كل عالم أملاكنا وبروك ودوالي يسوع كريستوس مدانينا وبروك من بس كريستوس برادنا سنيوان سيالا كلنا بروك سيابراز كل عالم أملاكنا وبروك ودوالي يسوع كريستوس مدانينا وبروك من بس كريستوس برادنا سنيوان سيالا كلنا بروك سيابراز كل عالم أملاكنا وبروك ودوالي يسوع كريستوس مدانينا وبروك من بس كريستوس برادنا سنيوان سيالا كلنا صلاة وكبر إلى الرسول كل ساعة والمدرس كندوس بكل جزيء وسلم والعالم العالمين صلي وأبويا وإلهي ولا لزمت مسواه تذكرن وابي كيف صلاتك القدس باركنك كويتك ومسواتك وقربانك ومروقك سمار زيو كما تعلنني سمار زيو كما تعلنني سمار زيو كما تعلنني وأولاد الجاهلين
Yeah.
زسرح نصحنا قدرت خانا زي عالم زي حاتيات تسسريون كل ما ستعمسوا كفتحوك أسرون أو بيتان السخا سلطان كهنتي كيها إجخاء أو مفكري سكا محرد لمن نعلون نمعلون علونا من تنزون بعروض كاسوبوت أنستن أبوتاتن أحواتنا حاتم ينتهي من تلقون زخون كأقل تاريخا هونا كما مسوي خروسهم آلين مزلو كل مؤمنات لمن قالونا نقدم حرد سرقلنا كل ما ستحاتيات فرصلنا أو بيتا فريقنا بالفرد كيفلتنا بسحتات بتنقل كون بخفات لبي بجورين كون بمزرع ويكاني بفتت بمسآن انت بدلنا كان يسيب لخام فلتي خامو ولو عمل قريسة ويتا خبل فترتنا حاتياتنا سريت هابلنا بارخنا كرسنا نسا قبرنا نقول لزو خاون فتح يوم يرسل قبرو عونا بيتروس قبرو رفائب ولد سلاسي صدر صدق برهان ولدت قبرية فرات سنكامل عنا كل سوار كانوا متسامع عنا ولو ويتنا أمخنا مدحنا بيس كرسس نسخيخا وموني مسكانا كبرنا خنقرب ألونا سمع مزقنا هير أبوها من سخا معري بعوز غنوكس كل سلوم كل سان جلال معلم آمين እግዚአብሔር በማዕረግና በትዝሓት ነዝህ ስጋን ደሙን ስትለብ ልሳቶም ከምስሉ እግዚአብሔር ምንጽልቆነ ሃይማኖትን ቃል ብዘይክትለት ክቃንዑ ንቤተክርስቲያን አገልግሎትን ሰቶም የሞ እግዚአብሔር ነው የዘመናቱን ክብርና ምንተይ ዘይቀባስና አባ ባስልዮስ ወበጽዮን ዘይቀባሳት አባ ጳውሎስ ንደህም እግዚአብሔር ናይ ክህነት ስልጣን ካብኣቶም ከይሓቐ ትጋትን ፍርሃትን ክሳብ ስልጣን ክህቦም ፃማኦም ድማ ክቐበል ምንቲ ከሳቦች ንደህም እግዚአብሔር በፍጹም ቅዱስና ክህቦም ብልሃን ንጽሕና ክቀርቡ ፃማኦም ፈሮም ክዝክር ምንቲ ዲያቆናት ንልምናሉና እግዚአብሔር ቤትነቱ ፍጹም ትግሃት ክህቦም ምንቲ ተላላቲ ዲያቆናት አመልቲ መፅሓፍቲ መዘምራን ንልምናሉና እግዚአብሔር ማኖም ከስምር ዝዓዘን ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ልበን ክሕድር ፃማእን ክቕበል ምንቲ መብለታትን ግራዚ ይብለን ንለምናሉና እግዚአብሔር አክሊል ድንግልና ክህቦም እግዚአብሔር ወልድና ዋጅ ክኾኑ ፃማኦም ድማ ክቐበል ምንቲ ደናግል ንልምናሉና እግዚአብሔር ዓዝቢ ትዕግስቶም ክህቦም ምንቲ ዕጉሳ ሰባት ንልምናሉና እግዚአብሔር በንጽሕና ኮይኖም ክሕሉ እግዚአብሔር ፍጹም ሃይማኖት ክህቦም ምንቲ ህዝባውያን ምእመናን ንልምናሉና እግዚአብሔር ስና ዕድልን ሓጋትን ምስጋይ ናይ ካልኣይ ልደት ጥምቀት ክህቦም ብማሕተም ቅድስት ሥላሴ ክሓትቦም ምንቲ ሓደስቲ ዓመት ንልምናሉና እግዚአብሔር ኣመዋል ብዙሕ ሰላም ክህቦም ምንቲ መፍቀሪ ኣምላኽ መራሒ ሃገርና ንልምናሉና እግዚአብሔር ፍራፍቶም ክህቦም ምንቲ መኳንንቲ ሰበስልጣን ንልምናሉና እግዚአብሔር ነፍሱ ከዘጥዕሞ ዝሕሾ ድሌቱን ኣቐዲሙ ክሓስበሉን ክሓየሉን ምንቲ ኩሉ ዓለም ንልምናሉና እግዚአብሔር በመንገድ ኢማን ክመርሖም ናብ ማሕደሪኡ ካብ ሰላም ክመልሶም ምንቲ ብባሕርን የብስን ዝነብሩ ሰባት ንልምናሉና እግዚአብሔር ምንቲ ናይ ዕለቱ ሲሳይ ክህቦም ምንቲ ጥሙያትን ጽሙዓትን ንልምናሉና እግዚአብሔር ፈጺሙ ክረጋግቦ ምንቲ ሕዙናቱን ጉያቱን ንልምናሉና እግዚአብሔር ካብ ማእሰርቶም ክፈትሖም ምንቲ ስራት ንልምናሉና እግዚአብሔር ናብ ሃገሮም ክመልሶም ምንቲ ሙሉኻት ንልምናሉና እግዚአብሔር ትዕግስቶም ኣብ ትዕግስትን ቅንዕትነትን ክህቦም ፍጹም ኣጋጣሚኦም ክኸፍሎም ምንቲ ዝተሰዱ ሰባት ንልምናሉና እግዚአብሔር ብቕልጡፍ ክፍውሶም ምሕረቱን ፀጉኡን ክልእ ከሎም ምንቲ ሕሙማትን ንብያትን ንልምናሉና እግዚአብሔር ናይ ዕረፍቲ ቦታ ክህቦም ምንቲ እቶም ኣብ ቅድስቲ ቤተክርስቲያን ዝሞቱ ሰባት ንልምናሉና እግዚአብሔር በደሎም ከይረሓቐ ካብ ቅጥዑ ናብ ምሕረቱ ተመሊሱ ፍጹም ዕረፍቲ ክህቦም ምንቲ ዝበደሉ ኣቦታትናን ኣሕዋትናን ኣሓትናን ንልምናሉና እግዚአብሔር ዝናብ ዘንዝር ስፍራ ከዝንብ ምንቲ ዝናባት ንልምናሉና እግዚአብሔር ንኣፍላክ ከሳወሰኖም ንዓኦምን ክበልዕ ምንቲ ማያት ኣፍላክ ንልምናሉና እግዚአብሔር ንምድሪ ዝዘርአን ዝዕፀድን ፍረ ክህባ ምንቲ ፍረ ምድሪ ንልምናሉና
بعد ما تسكت تسلم نفسهم عبدي بسموك مثل الهواء انها تصير نصيب بتزعم يا ما قضينا
አይሁድ ወይታ ኢየሱስ ነቢያት ቀተልዎ ንዓና ከዓ ኣሳረድና ኣሕዛብ ነቲ ክድህኑ ንሕና ወንጌል ክንሰብከሎም ብምኽልካሎም እግዚኣብሔር ኣይሐጐስዎን ምስ ኩሉ ሰብ ከዓ ይጻልኡ ኣለዉ። በዚ ከዓ ከም ቀደም መስፈት ሓጢኣቶም ይመልኡ ኣለዉ። ግናተ ቁጣዕ ኣምላኽ ኣብ ልዕሊኦም ድሮ ወሪዱ ኣሎ። እንተኾነ ኣሕዋተይ ብልቢ ምሰኻትኩም ኮለና ሓብቴት ጊዜ ኣባኻትኩም ተፈሪና ስለ ዝነበርና እንደትኩም ክንሪአኩም ብዙሕ ናፍቖት ሓለውታ ነርና ስለዚ ናባኻትኩም ክንመጽእ ደሊና ነርና። ኣነ ጳውሎስ እኳ ደጊመ ክመጽእ ፈቲነ ነይረ፣ ግና በሰይጣን ሓገትና ከመይ ተስፋና ወይ ሓጎስና ወይ ከዓ ካልኣይ ምጽኣት ኣብ ቅድሚ ጌታና ኢየሱስ ክርስቶስ ክንምክሓሉ ኣኽሊልና መን እዩ? ንዓኻትኩም ዶ ኣይኮነን? ብርግጽ ክብርን ሓጎስን ንዓኻትኩም እዩ። ያ በረከት ያ
أحواتي على سبب الناس على تبنى مجوار بنا كبتيت كله نتيجة تضمن إذا الناس زيادة كتتحمل طبيعة أو وي حبتي كنت أرغو أي غلط مجون بس عرضو مو حالك أو خصم سبعون سلبي كي هذا السلام كيلو بوقو سببو تبارو الحيد غير كم أوها الناس مجوار انتهي مجرد تجيب الناس للإسلام موجود على بناء الناس على أنا هذا كبري على الجبل خوف بعد الناس زي كبري على عنوان كبري كذا النتي تريحني إسقاط أملاح هذا بينو اللغات أمن عملهم سوكو أغلى نسبون أمن كذا بينو أنا هذا تعرف مثلا الناس بزي كبري فزي بالله مخانا فالبلد تلاقيها أبراهام أفراني ساكوتو أمسوي أغرقو وقبل الدواء أتحدث الناس مستمر فينا من زعيمات من أول ويبري كيرام للأرض من زرخبات تلقيهم قيامها يجي أبراهام الأملاك عمنا سلقي فينون تغسر المنزل على قدس مسحاب كذا بدون أحكامات تواحد سبب أن تحزقنا ببيبي كل صدق طريقة قالت موها رعب إتي عمزرا نتبع الوقت بس تغبرتون مخارج نبدون مساوطاتون ببيبي أي صدق بعدها سبب زي منفس متخانات ونكون بزي كبير موتيها وقبل تدخل الألوية ቅድስት እንተ ጻድቃ በእንቲአሆሙ ወባርክ ላዕለ አባግዕ አመየትከ ወአብዝራ ለዛቲ
ዘነገሮም ዜማ አባት ጸሎቶም ወርቀት ያሉ ስለካርማን አሜን። ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ከፍተኛ ሓደ ክሰሙት ሻዕቢያ ኣብ ገሳርያ ከርኔሌዎስ ስሙ ሰብኣይ ነበረ። እሱ ኣብታ ኢጣልያዊ ጭፍራ ዝበሃል ክፍሊ ሰራዊት ሓለቓ ሚእቲ ነበረ። ንሱ ምስ ኩሉ ስድራ ቤቱ ንኣምላኽ ዝመልኽ መንፈሳዊ ሰብ ንህዝቡ እውን ብዙሕ ምፅዋት ዘዘውትርን ኩሉ ሰዓት ኣነ ኣምላኽ ዝምልን ነበረ። እታ ሰበይቲ ሰዓት ናይ መዓልቲ ኣቢሉ ድማ ብጉሁድ ትርኢት መልኣኽ ኣምላኽ ናብኡ ኣትዩ ኦ ቆርኔሌዎስ ክብሎ ከሎ ረኣየ። ብስባል እንዳጠመተኻኒ እንታይ እዩ ጎይታዬ በሎ። እቲ መልኣኽ ድማ ጸሎትካ ምጽዋትካን ናብ ቅድሚ ኣምላኽ መዘከርታኻ ዓሊሙ እዩ። ሕጂ ኸዓኒ ሰባት ናብ ዮጴ ይእኸካ እታ ጴጥሮስ ዝበሃል ስምዖን ፀዋዕዮ። እሱ ምስቲ ቆርበት ዝለፍዕ ቤቱ ኣብ ገምገም ባሕሪ ዘላ ስምዖን ጋሻ ኮይኑ ኣትዩ ኣሎ በሎ። እቲ ዝዛረቦ ዝነበረ መልኣክ ምስ ከደኻኒ ካብቶም ገራቡ ክልተ ካብቶም ዝሕልዎ ወታሃደራት ሓደ ፍርሃት እግዚአብሔር ዘለዎ ዝፀውዖ እሞ ነቲ ዝኾነ ነገር ኣዘንተዮ ናብ ዮጴ ለኣኾም። ዝፀዋዕቱ ንሳቶም ከይዶም ናብታ ጥቓት ከተማ ምስ በፅሑ ጴጥሮስ ብሳልሰይቲ ሰዓት ኣቢሉ ክጽልይ ናብ ናሕሲ ደየበ። ቤተክርስቲያን በሲወዘ ስለገዳ አይናዋ ቅድስ ምልዕታ ክብረ ድንግል በኩል ጊዜ ወላዲተ አምላክ ወለብዙ ጻድቅ ጸሎት ረድኤ ምልዕታ በፍቅር ወልድኪ ከመ ይእዜሰ ኃጣውኢነ ተበስዮ ለወለድኪ ለብርሃነ ጽግዛ አማን ቅዱስ አምላክ ነወርቅ ንጽሕት ተሳደነ ሀበ እግዚእነ ከመ ይጎል ምሕረት ለምሳሌ ይእዜሰ ኃጣውኢነ ተበስዮ ድንግል ማርያም ወላዲተ አምላክ ቅድስት ወንጽሕት ሰአሊት በአማን በእንተ ወደ እመሕያው ሰአሊ ለነ ከመ ክርስቶስ ወልድኪ ከመ ይጸግወነ ስርየተ ኃጣውኢነ ተበስዮ ለኦ ድንግል ንጽሕት ዘማማን ንግሥት ተበስዮ መጋዘ መድኃኒት ተበስዮ ወለድኪ ለነ አማን አምላክ ነንሰለኪ ከመ ትዘክረነ አራጊተ ዘበአማን ቅድመ ክርስቲነ ኢየሱስ ክርስቶስ ከመ ይግበር ምሕረት ለነፍሳቲነ ወይእዜሰ ለነ ኃጣውኢነ ውእቱ ጊዜባ
Yeah.
يغفرنا زاوير أملاك صومنا وسلام الجنبر وسلام يفسرنا ولو توسعنا برحمة سيد زاوير وسلام يمسحنا أول نزل السماوات
وكما لنا رسل الوالد اسمع ولك على وانجيلك قدوس بصلوتهم لقدوسان كسمت رأي قناتون حدا سلاسة سامي تسنى ويوتنا برون بربارنا الزغانة يسوها بساط حد من سسمع يتلالنا نكون
ብሩክ እግዚአብሔር አባዜ ኩሉ ወብሩክ ወልድ ዋሕድ ኢየሱስ ክርስቶስ ወብሩክ መንፈስ ቅዱስ በራክነ ወንጌል ዮሐንስ መናፍቅ አቆላሰተ ተሳተጻሚ ለዚህ ንሱ ሳቢውን አፋቱን ለከመዛሙርትና ቁርናሆም ወረደ አቡን ቁርማት ተዋመቱ አስጋይ ቀሪውን በላይ የውስድማና በኢየሩሳሌም ለየራ ቤትና ወደስካ አባበሩና ዋቂዕን ረጋቤትን ዝሸጡ መሽረፍ ድማ ተቀሚጦም ረኸበ ካብ ገመ ጭጉራት ተትዕኻ ምስተናዋጅዕን አብዑርን
نقولهم كبيت مغرس أوصام نجنزب لهم مشرفتون فأبلهم صدقهم كقلبتهم نظام شيء ترى بيت ما أزكى زياد علوه نبيت أبوي بيت شغلات تكبروا بدهم ذاك مزامرتها كلام قبل عن نزل الصحف كان زلوا ذكر شعاع ونزل بسلطان كان زل كان تيتمترين نايلو حنا مسلم ما نزبيت مغرس زياد سوا أنا خاب ثلاثة معاد العلاية يلو من يسلم كما يقول نزبيت مغرس زي بربعان شدشان عامتي يستهان نسخارو بثلاثة معادي بدل العلاية خاب اللي نسقنا بزعما بيت مغرس سقو يستدار سلازي كموتا مستنسلة كمزامرتو نتي زبالهم ذكروا وتصحف صحفن بتي يسوع زبالوا على الجماع آمنوا نتي يسوع على فاسقة بيروسالم كله زجورة أمراض مصراعي وزحات سبات آمنوا يسوع جنان كلهم يفتحون وراء أموا آمنوا من نتي أبسر زلوا بعلي فلس لزبرخا حدفا بنايسر كنسكرولو عيد ليون نغرا بود زعمن نيزراني وثالوا
ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘሀገር አባይ ኤርትራ ወዲብርሳገረ አበዊነ ብፁዕ ሊቀ ጳጳስነ አባ ጳውሎስ ወኩሎሙ ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ርቱዓነ ሃይማኖት ዘይጠፍእ ብርሃን ኣለዎ ናብኡ ምዕራብ ዝኽእል የልዎን ክልተ ኣይኮነን ሰለስተ እውን ኣይኮነን ኣይወሰኾን እውን ንዘለዓለም ዝነብር ሓደ በይኑ እዩ እምበር ዘይልወጥ ስውር ኣይኮነን እንታይ ደኣ ሞይትን ብነቢያትን ብርግፅ ፈሊጥና ኢና ንሱ ገዛ ኩሉ ዓለም ኩሉ ፍጥረታትን ስልጣናትን ዘለዎ እዩ ኣብኡን ጌታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እግዚኣብሔር ሓደ እዩ ዓለም ከይተፈጠረ ዝተወልደ ወልድ ዋህድ ብዙ ማዕረ ዝኾነ ኩሉ ሰራዊትን ስቤታትን ስልጣናትን ዝፈጠረ ብዳህረዋይ ዘመን ሰብ ክኸውን ዝፈቐደ ብዘይ ዘኒ ሰብኣይ ካብ ቅድስት ማርያም ስጋ ዝለበሰ ብዘይ ሓጢኣት ኣበሳን ከም ሰብ ዓበየ ኣብ ኣፉ ሓሶት ኣይተረኽበን ድሕሪ እዚ ብስጋ መከራ መስቀል ተቐቢሉ ሞተ ብሳልሳይ መዓልቲ ካብ ምውታን ተፈሊጡ ተንሰ ናብ ዝረኣኾ ኣቡኡ ናብ ሰማያት ዓረገ ብየማን ሓይሊ ተቐመጠ ካብ ኣብ ዝሰረፀ ንዓለም ዘድሓነ ምስ ኣብን ወልድን ህልው ዝኾነ ብራቂቶ መንፈስ ጽድቂ ሰደደና እግዚአብሔር ዝፈጠረ ኩሉ ፍጹም ንጹህ ከም ዝኾነ ዝድልበውን የብሉን ቅድስት ንጽሕት ዝንያ ንሕና እውን መውስቦ ንጹህ ከም ዝኾነ ምውላዱ እውን ዝኽሰት ዘይብሉ ከም ዝኾነ ንምህር እግዚአብሔር ንኣዳምን ሔዋንን ህዝቢ ክበጽሑ እዩ ፈጢርዎም እዩ እምበኣር ኣብዛ ስጋና ምስጋ ዘይትመውትን ዘይትብስብስን ነፍሲ ከም ዘላትና ነስተውዕል ንሕና እውን ንሕናስ በኣና ርኩሳት እዮም እሞ እምነቶም ንዝልውጡ ኩሉ ግብሮም ኩሉ ምፍልላዮምን ሕጊ ምፍራሶምን ንጥየፍ ከምኡውን ጻድቃንን ሓጥኣንን ዘትንስግዎ ትንሳኤ ሙታን ንኣምን ኩሉ ከከም ግብሩ
زفدل معاتي فردي كم زنبل نعمل ابلسات أراوي كما ولدوا لما كلكم لما كلمتم بركتم وعبد راقد وطلعتكم ونزقوا ونزقوا وعمل كبرين الشوط الذي ولا يسكسوس الذين كان الذي زستاكل ويزس حامل استزارب كون أبو يشتغل غشان بخفاض زمان له نقولنا يسوع كريستوس كم زمان طعون أو العليم كان تشكى على ميلك أو كني بلغت مركم أو كني سنيت حاتيات كان እግዚአብሔር ጋር ለመሳት ተበሪው ተንስ وملائكة كلها من سلامك أنت سماء أنت باقي سلامك السماء تسبوك أن زيولو سبعان لزيار بسماياته وسلام سمرته
ቅድስ እንዳይቲ እንበለሞት ሰማያዊ በኢየሱስ ክርስቶስ ዜና ዘወት ለቀምቴውም ተቅዱሶ መቃቶ ጊዜ ዜኖ ዘልበን ወለዓለመ ዓለም መጽሐፈ ኪዳን ዘነጎረሙ ዜና አምላክ ነው ዳነ ኢየሱስ ክርስቶስ ጥምቅት መርገቱ ሰሰማት እንደተሳዩ ሙታን በለተጋው አተረደሩ ያሉ ምስለ ሰረቃ ባስና አባባስ ከቶ አባስና አባ ጳውሎስ ወምስለ ኩልነስ በክርስቲያን በቀበው የቀባራ ሀገር ኤርትራ ዓለም ዓለም በሰማይ ያሉ ምስወሉ መላእክት የቅዱሳን የኢየሱስ ቤተ ክርስቲያን ጽሉ ነፍስክሙ ወአንጽሑ ነፍስክሙ ወለሪስክሙ ኢትዝክሩ አበሳሁ ልዩ ከመ መኑሂ ኢያሃሉ መዓተ ምስለ ካልኡ እግዚአብሔር አድኅኑ ባልያዊክሙ ንቅረብ ለመድኃኒተ ሕይወት ወቅድሳተ በዘበ እግዚአብሔር ንጻእ ዘተውህበለነ ጸጋ እግዚአብሔር ምስለ ኩልክሙ Hallelujah.
ደግና አምላክ ነው መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ በረከተ ሳይሉ ያሉ መሰረት ጳጳስና ጳጳስ ጳጳስና ጳውሎስ ወንዘግላ ክርስቲያን ወንዛግሪት ኤርትራ ወንስ ለኩሎም ናሳት አቁርት ማይማቲው አቡነ ጴጥሮስ ገብረ ሩፋኤል ወልደ ሥላሴ ጸጋ ብርሃን ወለተ ገብርኤል ወዘተ ዘላለም ዓለም አቁተ
ኩሎሙ ቅዱሳን ወሰማዕት ዛየፉ በርትዕት ሃይማኖት ሳሞዳ ገስባስ ፈጽመና መፈውሶም ወደሻም ዝመሩ አቦታትና አሕዋትና ኩሉ መንገድ ሓይም ሰላም ረሕመትና በፈቅዶሶም ነፍሰ ሰማያትና ማትባር ከመ ተጸጋኸ ናይዛ ዓመት እዚኣ ፍረ ምድሪ እውን ባር ካብ ደስ ምድሪኻ ዘውትር ሓጎስ ፍለና ግበረና ሰላም ካስማና ሰማይ ተሓስቦ ስምዓት ሓይልን ዝሕልምለ ቅዱሳን ቤተክርስቲያን ዝውቀቡ ሊቃውንቲ ቤተክርስቲያን ሰላም ሃብ ኦ ኣምላክ ነፍሲ ወከፎ ብስሙ ኣብ ቅድሚ ሓያል ዝኾነ ሰላም ኣብዝሓሎም ብኩሉን ሃይማኖት ኮይኖም ንዝሞቱ ዝዓረፉ ነፍሳታት ኣቦታትና ኣሕዋትና ናሓትና ናዕርን ኣቡነ ጴጥሮስ ዘገዛምን ገብርኤል ሩፋኤል ወደ ስላሴ ጸገ ብርሃን ወለተ ገብርኤልን ክርስቶስ አምላክ ኣብ ኢየሩሳሌም ሰማያዊ ዝዋግኦ መኸፍሎም ዕጣን ብቁርባንን ወይንን ብሜሮን በመብራት መጋረጃ መጻሕፍቲ ምንባብን ብኣቕሑ ቤተ መቅደስን ዝሓልዩ ማለት ክርስቶስ አምላክ ኣብ ምሕረት ንምርካብ ኣብዚ ምሳና ተኣኪቦም ዘለዉ ኩሎም ረሓርሓት መማክን መፍርህን መለገፅን መንዘርካ ምጽዋት ንዘቕርቡልካ ኩሎም ተቐበሎም ንዝተጨነቐ ሰብነት ኩላና ሕጉስ ሰብስና ማይነት ሰልፊ ዝተኣሰሩ ኣብ ስደት ኣብ ሞቶም ንዘለዉ እውን በሪ መግዛእቲ ዝተተሓዘን ኦ ኣምላኽና ብምሕረትካ ኣድሕኖም ኦ መምህር ኢየሱስ ክርስቶስ ናብኻ ኣብ ንጽብዮም ግዜ ክንዝክሮም ንዝኣዘዙና ኩሎም ኣብ ሰማያዊ መንግስትኻ ውንዶ ኩሎም ናይ ንሓደተኛ ማለት ዘክረኒ ናሮም እግዚኦ ወተሰአሎሙ ለሊቃነ ጳጳሳት ኤጲስቆጶሳት ቀሳውስት ወዲያቆናት ወኩሎሙ ሕዝበ ክርስቲያን ገናግዝ ወጃገንባር ወዘኖን ስለቀብዮ አበላን ዘይነግዘ መዛግብተ ብርሃን አቡታ ኢየሩሳሌም ጽናት እግዚኦ መስጠና ደስተ መላእክት ኃይል አጋዝ በስብሐት ወነብት አስባ አስባተ ብርሃን አብትስይት በግ ወነዘን ወልቁ ሰነገስ አብዘይስ ኩሎም በል ወይ መልክ ወመቅደስ ያቅበል ለከ ኢየሱስ ባሕር ዘለሰቅለበት ማሊትነ ለዝነብሩ ተንሥኡ ገበቱ ሁሎ ገበርከ ዘሚረ ገበቱ ውርሰት ባህነት ወበንተውም ሰማዕተነ ድንግል ዘተንሰበከት ስጋኮን ወልደቱ ታውከ መንፈስ ቅዱስ እንደነ ከወይኖ ከመበቃለቀይ በስዋዝ ወለቀ ይስራ ቅዱሰ
መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ዓለም ዓለም
ዘገኒ ለከግዚኦ አምላክ ዘትነበድ በኪሩ ወታሩ ለመቱታን ተአምር እስመ ውስተ ብርሃን አሎኮ ዘታሉ ለዓለም ብእሲሮሙ በዲዮስ ከዛንተ ራይከ በፍነ ወምኑ ባህል ወቅዱስ ገባከ እንቲአከ ስልጣነ ወተዋኮ ብላዋልያቲከ እለይቀነዩ ለከ በሕይወተ ልብ ወለ ያገሩ ወለ ከማሳሰና ወንተ እግዚእነ ወአምላክነ ወለነ ኢየሱስ ክርስቶስ
እግዚኦ
እግዚአብሔር አምላክነት ያዘጋለው ሰላም ወደ ሳለው ሰላም ለኩልክም وكفل لكم مراد ألون بين بسكة حواريات تراجل مستكسين كريستوس ويبلو بوز يتناجر بأنت يسي ويعطيه كذا تسويق بو كان سيكرنو أنت إخيابير كان وعدو وكما زرقور وبزام مكفتي فالطول تسويق زور لطو من كيل كدست لفيات لبعض بعضيكو وعدي فالطول لفيه الأول كان زوجته الإخيابير حاول وبأنت يسميوه على الكدست ولانيتا إخيابير الله ولانيتا سل ولا نساء فوق مسئمنتنا تمهدنا السائل من مذهب القدسان أبوين القدسان كمسؤول قدنا عمد أهاب أهالو ولو أهالو كريستوس وأهالو اختيار إكزيم زود قال زدول بإكابير أول
ወልዱ ዘተወልደ እምሕላዌም ቅድመ ኩሉ ዓለም ዘከመይደሉ ለመለኮት ዘይትረከብ ወአዲ ሎቱ በዳህሪ መዋዕል ወለደቶ ድንግል ቅድስት በሥጋ ወወለደቶ እግዚአብሔር ቃል ዘኮነ ሰብ በእንቲአነ ወበእንተ ዝንሰምያ ለቅድስት ድንግል ወላዲተ አምላክ አሐዱ ውእቱ ወልድ አሐዱ ውእቱ ክርስቶስ እምቅድመ ሰርገው እምድኅረ ተሰርገው ወአኮ ቃል ዘውእቱ እግዚአብሔር አብ ካልእ ወልድ ዘውእቱ ቅድስት ድንግል አላ ውእቱ ዝንቱ አሐዱ ዋሕድ ዘነአምን ባቱ ቦቱ ዘሃሎ እምቅድመ ዓለም ዘተወልደ እምብእሲት በሥጋ አልቦቱ ጥንት ለመለኮቱ ወኢንቤ ከመ ውእቱ ጽንዕ እንበይነዝ ዘእምድንግል ቅድስት ድንግል ወፈጣን እሰም በከመ ይቤ እግዚአብሔር ቃል ዘሃሎ እምቅድመ ዓለም ለሊሁ ተወልደ በሥጋ እምኔ በከመ ሥጋ ለኩሉ አሐዱ ውእቱ እምኔነ ወሶብዔ ንብል ከመዝ ያመጹ ላዕሌነ እልወተ አውላማርዮስ እንዘይብሉ እመሰትል ከመ አሐዱ ውእቱ እምንቱ ተዋሕዶ አሐዱ ውእቱ ወልድ ቃል ዘውእቱ እግዚአብሔር አብ ዘተሰርገው ወኮነ ሰብ ባኑ አብ ተወሳም ምስለ ሥጋ አው ተመይጠ ህላዌ ላትስበይታ በህላዌ መለኮቱ እንተ ዝናይት እምኔነ በጥበብ ነውሮሙ ወንብል እስመ ቃል ዘውእቱ እግዚአብሔር አብ ዘኢነአምር ወይንክል ተናግሮቶ እሰየ ሥጋ ዘቦቱ ነፍስ ጥባዊት ወለባዊት አሐደ ምስሌሁ ወተወልደ እምብእሲት ወኮነ ከማነ እንበለ ይትወለድ እምሕላዌነ ወፈቃድ በፈቃዱ ዘአለ ሰምረ ይኩን ሰብአ ወይትዓጠል እምኔሁ ህላዌ መለኮቱ እምድኅኒ ወተዋረድነ ሀበ አቅመ ዚአነ ወለብእሲ አርአያ ገብር ከማሁ አድል ልዩ ህላዌ መልእክትና መለኮት ወበህላዌ ምልክናሁ ወንህነሰ ንብል ዘንተ ቃል ዘውእቱ እግዚአብሔር አብ ኮነ አሐደ ምስለ ሥጋው ቅዱስ ዘወቱ ነፍስ ለባዊ ዘኢትነገር ወዘኢተአምር ኢተተወሳ ወኢተመይጠት ወኢተወጠት ነአምን አሐዱ ወልድ ወአሐዱ እግዚእ እንዘ አሐዱ ውእቱ ለሊሁ እግዚአብሔር ወሰብአኮ ውእቱ አሐዱ ምስለ ካልእ አላ አሐዱ ውእቱ ባሕቲቱ ለሊሁ ህልው ወይገብር ዘንተ ወብዝሕ ጊዜያት ይትናገር ከመ ሰብእ ዘከመ ሰርዓን ወብዝሓት ጊዜያት ከመ አምላክ ከመ ስብሐት መለኮት ወነነሂ አዲ ንብል ዘንተ ወንሴአል ወናይት ጥበበ ዘእንበለ ምሳሌ ምስጢራት ስርዓት ሥጋዊ እንበለ ቃል ሰማያዊ ዘውእቱ እግዚአብሔር አብ ኮነ ሰብ ወተሰገወ ኢተፈልጠ ሎቱ ውእቱ ሥጋ ንጹሕ እምህላዌ መለኮት አላ ነአምን እማርያም ድንግል በረከቶም ያሉ ለሁሉም ያሉ ሰውነት ክርስቲያን ማለት
ቅዱሳን
ተመቶ ስጋሁ ቅዱስ ወደሙ ክቡር ስብሐት እግዚአብሔር አምላክነ ስመራ ለነዚያ ወለና ንጹሐ ሰይተነጸቆ ነዘወቀ ነዚያ ከስጋ ወንቲያ ከለም ነና ጉዴ ከቱታንስ መንግሥተዚያ እግዚኦ ወስብሖት ወወልድ ወመንፈስ ቅዱስ ይእዜኒ ወለዓለመ ዓለም
መድኃኒትን ይሁንልና ተዝገሩን ኃጢአትና ያደገልና አሜን። አሁን ነብሳ ጉቱ ሃይማኖቱ ለጉዞ ሰማያት መንግስተ ሰማያት ወሰና ወደ ሰማያት
ጸጋ ብርሃን ወለተ ገብርኤል ነፍሳት የሆኑ ስለዝና አብርሃም ይስሐቅ ሰማይ ወሰና መላወር ዘበሰማያት
መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ወሰኒዩ ለተርበዛቲ ቃለ አብ ቅዱስ ወክቡር ኮከበ ገዳም ቅዱስ አባ እንጦንስ አቦም ለኩሎም መነኮሳት ቅዱስ ሀገረ ግብፅ ብሔረ ግብፅ ሰሜነ ምስር ወአበዊሁ ክርስቲያን ወለውእቱሰ አልቦ ውስቴቱ ጽልቡር እምንሱ ወሶበሂ ሀቅ ወሶበሂ ሀውር ምስለ አበዊሁ ሀበ ቤተ ክርስቲያን ር ቁርባን ወይስታለቅ ምስለ ህፃናት ወይዘፍን ምንተኒ ግብራ ወሶበ ልከ ንስቲተ ኮነ ያለን ብሶ ለአበዊሁ ወይዘዞም ወሶበ ኮነ ወቅቱ ሰዓቱ ዓመት ተምረ መጽሐፍተ ቤተ ክርስቲያን ወኮነ አሚያም መዋዕለ ሲመቱ ለአባ ዮናስ ሊቀ ጳጳሳት ዘእስክንድርያ ወሰለመ ዜናሁ ለአባ እንጦንዮስ ፈነወ ላዕከ ወአብጽሖ ኀቤሁ ወባረኮ ለነብየ በእንቲአሁ ወይቤት መዝቱ ሕፃን ይቀውም በቅድመ እግዚአብሔር ዐቢይ ወይትለዓል ዜናሁ ውስተ ኩሉ በሀውልት ወይበጽሕ ወአንበረ እዴሁ ላዕሌሁ ወሴሞ ዲያቆነ ወእንዝ ሞቱ አበዊሁ ሀደጉ ሴሙ ምስጢተ በርቶ ወድኅረ ሰባቱ ወር ሆረ አበ ቤተ ክርስቲያን በከመ ልማዱ ወማስተርጉም ፍቅረ መንፈስ ቅዱስ ወሀለ ዘከመ ፈአደጉ ማኅበረ ክርስቲያን ኩሎ ግብረ ወዘከመ ሴቱ ፍሪቶሙ ወአቡሁ ወርእስይዎ ታሕተ እግረ ሐዋርያት በከመ ጽሑፍ ውስተ ዜና ሐዋርያት ከመ በአይ መክፈት ይከውን ተስፋሆሙ ለአስተዳለወ ሎሙ እግዚአብሔር በሰማያት ወኮነ ይሄሊ በዝንቱ ግብር ኩሎ ጊዜ ወካዕበ ተዘከረ ቃሎሙ ለእግዚእነ ዘውስተ ወንጌል ቅዱስ ዘይቤሎሙ ለባዕድ ለመ ኮንከ ትፈቅድ ትኩን ጽድቅ ሁር ወጽእ ኩሎ ቅድመከ ወሀብ ለነዳያን ወርእስዮ ለከ መዝገበ ዘበሰማያት ወነአት ወንድ ወአንቶኒዮስ ነጽሐ ህሊና ቅዱስ እምኀበ እግዚአብሔር ወሀለ በልቡ ከመ ውእቱ ቃል ወጽአ በእንቲአሁ ወሶቢሐ ወጽአ ቤተ ክርስቲያን ወሀሎ ለውእቱ ምድር ስፎን ዐቢይ ወሰናይ ወሀቦሙ ለሰብአ ሀገር ወንዋየ ወኢት ሀደጉ ለኩሉ ዘረወ ለነዳያን ወለምስኪናን ወነስአ ለእህቱ ወሰዳ ሀበ ደናግል ወአኀዘ ውእቱ ይትካተል በጾም ወጸሎት ወእምቅድመ ውእቱ መዋዕል ኢያስተርአየ ግብረ ምንኩስና አላ ኮነ ዘይፈቅድ ጸምሮ ለእግዚአብሔር ይወፅእ አፋ ሀገር ምስጢት ወይነፍር ባህቲቶ በተጸምሮ ወከማሁ ቀርበ ቅዱስ አባ እንጦንዮስ ወኮነ ሰይጣን ይጸብሖ በሐኬት ወበሃልዮ ገቢረ ኃጢአት ያመጽእ ሎቱ ገጸ ብእሲት በሕልም ወይእቲ ከመ ዘንነውር ምስሌሁ ውእቱ ሰይትሐየል ላዕለ ዝንቱ ኩሉ በረድኤተ እግዚእነ ወእምዝ ሆረ ሀበ ጸፈ ባሕር ወሐነጸ መቃብረ ወኀደረ ውስቴቱ ወፈጸመ አንቀጸ መቃብር ላዕሌሁ ወኮነ ይትጋደል ገድለ አቢየ ወአዝማዲሁ እለ ያምልኩ ወይመልሱዎ ወያመጽኡ ሎቱ ሲሳዮ ወሶበ ኢይኩኖ ሰይጣናት እንዘ ይጋደል ከመዝ ቃሉ ላዕሌሁ ወመጽሐፊሁ ወዘበትዎ ወፍልጠት ዐቢየ ወኀደጉ እግልፈ ወሶበ መጽአ አዝማዲሁ ከመያብቆ ወረከቡ እግልፈ ከመዝሙር ወሶቢሮ ወጻዊዖሙ ወሰዱ ኀበ ቤተ ክርስቲያን ወእግዚእነ ፈወሰው ወሐሙስ ወነግሐ ነፍሱ ሰአሎሙ ከመ ይጽውዑ ወይንቱ ኀበ መካኖሙ አሜጥዎ ወሶለሞኦሙ ለሰይጣናት ሞ ነጹ ካዕበ ምስለ ብርሃን ብዙኅ በአምሳለ አራዊት ወአናብስት ወተኩላት ወአንስት ወአንካልብት ወኮኑ ለእለ አሐዱ እምኔሆሙ ይነሱ ላዕሌሁ ከመ ያፍልዎ ውእቱ ሰይሳልቅ ላዕሌሆሙ ይቤሎሙ ኮነ ለክሙ ሥልጣነ ላዕሌ አሐዱ እምኔክሙ ይመውዐኒ ወሶቢሐ ተዘሩ ከመ እስመ ወሀቦ እግዚእነ ሥልጣነ ወመውሪዐ ላዕለ ሰይጣናት ወአዳቀ እምሕማም ወመከራት ሰይጣናት እስከ ዓመት ይደልም
سواء جاء تستزعل شلون التهاي والجهاد المهني كما يبقى مستوى الله يكون وافا ويسمى قالوا أنا بركة مثلا يكمل ويتعادل أحمد ويتعادل كمان يوم نسوي معروف ترى عجبان السنة وعبد الله وهور على الجيوب وأنا هروم للجهان أو أسوام للتجاري وتجابو من البراء ومكانا سواء وقوم مستقالان ولا هذا الجو وهو ما كنا ده وقوم كان سواء جلسنا وقت فنون كما يقول سماي وهذاك الروح على الاستقرار وعمل يسكت يا زوج بمراوها وصوم لما يجينا وهنا يزوم ولا يوم كنا ندرس كما يقدر وعزوج عرب كما يستري من القوس وسأل وكنا ونيوم سيستري من يوم هذا كل وقت زي ما تقولون نشرح كل كلمة لا اليوم ويكون منه ويصفه وكما يكون سماعته وما كان سيدنا قرب من يقول لا اليوم اسمه تعبير أقول تعبير أقول أنه بين وجهان مصطلحات أنا وعلى سنة فلوس يدرس إقامات السنة في سماعات تبع هذا الدبلوم فلوس القانون فتكان تعبير والفلوس للأبس سكنة وصوت ويتحاسب الظلم عليه وقول سبحان دويان منسوحة بلوه يميلي بتعديهم ويحكيهم ورسول الله سبحان أحزاب أي منسوحة بلوه كما يسموه سلم تلتو وإيا بهم ينبر وحكوة كما يتكسر ويتزرع كما يمسوه وهالله كما يقول هذا العلاج قلت مكان هذا يركبوه وناس أهاو نسيته لسه من برا هاي اللي يسن عمله كما يسان ويقول هذا كذا وصويا مسعى ويقول قال سمعت زي قول أنت تأكد وعيين حاول وليك ويجيس موضوعان سبب يطلع حبيبي ويكلمون إما بعد كده وتفكر دور هذا العلاج أو صوي بينه وبين قال لما تفكر دور هذا العلاج معك يبقى عليه ما تعرف ولا أما تكلك تدور عن كده هو سوسعي كلام من درس الأسبوعنا وصوي هذا اليوم نسب على واقعيات يقول هذه كتاب وهذه كتاب وأنتم يوصلون وراء عليهم وسألهم كميوت يوم مستقرام والقوة فبستعوا وراء يوم سلام عادة يومها استغلتها على ذلك وهو هي ما يسري وتقوم وقريب وبكات وتكذب وفلوس أروا لو كنت مكان مدينة أو انتباه على استدعاء والوقوف لأن مكان وحدث وسويت مكان عربي سوء لو سوء لسه وحلو سويت مكان بسان عربي وكان وبس والوقوف سيكون وقال للعادة عادي كثير وسهل الطبيعي على دربه ويوصل لعهد العلوم وين النوم على المكان وتسمع زينه بهذا القسطنطين وهذا القسطنطين وسلوس حادث وسحات عليون حسب الإكس زي المساوي يسأله لما يذكره يقولون تفسوا هذا تعامل ملكون النفوس وخصوصا الذي تميت على تعامل ملكون النفوس على بيلهم لهم تعامل ملكون النفوس النفوس نجاة السماوي أبا فلا علينا من على تعامل ملكون النفوس السماوي إن كسر وإنسان من يسمعه وسألوا هاوي بيلوا تعرف النفوس ونذكر الكريستيان ويدوا إلى لما نزل زيزو وتعامل ويبارك عليه ولا من نسوى على الفلوس عاويته ولا وسمع بينهم فلوس أفريقي الكينون ومثلا سواتو إسلا أوراق من على الفلوس عطان ويبيلو أنسى سلك لما تطلع عليهم بعد لا إلينا ولا على كل حاجة إلينا وسراويتنا وسوسمع الدنيا وسعدنا في فاترة تبيلو فأنت ما وعدوا الذين وقاموا الذين ذيك السلاك وقال يسوع كما تقول عليك عليه لما فكرت لما تقول
هذا بالنسبة للكينوت الأفريقي ولبها آلافات الرسول على سنتنا وطن وإذا سرقوا وإذا يوم سرقان أو سرقوا إلى النار على الكلام وأن الجماعة يقول بالعادي إذا تتعبوا أهلك وتتعبوا فبترى يوسف على حاول يقول بالعادي أنت على سنتنا وهو دائره قوي أمثال الجرا وسجوا لكهو أكينا وكلام وكان قوله ينبل ويثبت مسانا وعلى قوله نسع ويفعل مسانا ودائما ينبل ويثبت ويثبت على يده وطبيعة سجوا وأنت تعرف سبع سيئات ونسع ولذا أمثال الجوهرين وألباس المسلمين والدين لك لماذا هبروها كيف ويظنوا يرون معي أماني لك أو أنت سامعك وتكالوتك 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 لا تكالوتك جاي أنا لك كما عبدي اسمك وعليك أنك تسبب أتفهم وريسيوم لكلامات والعبارات كما يقولون الألغاز السجوان يقولون كنتم يقصون الرفعات الألغاز سيأك يقولون كما ستستعمل عليهم ويقول سؤال أعلم بقى عن وقرآن اسمك عن السجن كلها عن ولا نقل لي بيتكبر يكون فاكر أنا على اليوم فاكر وليس يسيرون أن الوساط مكان مثلا يعيد ويجيبها لا يوم لي سنة تعلم وليس يوم ولا يستمر ولا نساعد سيمان لما يزور عن هذا البيت أو لو البيت الله يعطوه التعديل وتكتب اليوم هنا عارف وستسمعات وعليك وهذا الساعة 4 كل يوم هذه الساعة البيت كما الوطن بالاتسام ضعيف منبوعان عن معلومات السلف يعني هذا من التشجيع والجلد هذا سرعة كما كلامي وتلبيه من القصات كما وجود الرسول يكسر وتفرد وحلو كلامات والبراد ويعدل ساعات ويعدل ويعدل العالم وتنبيه بأن يتعلم وجود الرسول على وسط السنة الأفضل يكسر وجود وجود معزلوه على الجواب الجو ونزع بيوم الله لا تكرمين وجود الحلين نسله وكنزول وسعى تيوس حواليا وسوى المرأة أبا أنطونيوس لوس كان أروى جزء سبب السلام لو وجود ما يجيبه له نكرم كما يحب بدون أبا بكار ودون ومن صمول أتناميوس والواسيو زازر دوا تلي نشر عليه سكوباز ومسرك سهلا يبقى بدر ومتوا نفسه استريوا للتعبير ونصوا عليهم كلهم هيرجعوا كان تقبلوا هذه الساعه والوجود فايرجوا رفض العالم ولا سيكاوس وكما عززهم موجود وانا يعززهم ويسكتون للي يكسبوا سكاهم كتبسان سمعتان سكين السوق لأنكيهم وعين مزاهم إلى السوق زيتا ريتا روم وهايو سكتوش أبعاد كوريوم ستاريس سناي وإيتودل وإيتودل سكهو ولينا الفعل ولينا هايلوك ويسرع ويتولد من ذلك مع أسنانهم وإيتها سارة رمائي وكلهم عليه وكوكونا كلهم واليون ليت والإسراء أمنت وعرفة بسراء بركتوك النسوة هاي يسألون تعلم سيد العالم عالم آمين سلام دابل هاويك نسات ونكا استناس كمعوف وبيتك أمثال وقال لسي سلام يطوليون صلى الله عليه وسلم لبيت الذين يسترعب وأنه إليه والروح ما يتعاد والإسلام وذاتي لك أسراره بمينة
فوكس ماتت بركة كل زين آمين أصحاب لما تسمعوا على الأساس بسوسو سرسي يا ليه كاتي Gabrot mari lagi kira ada benda tersebut ada asap benda sedikit besar ada sedikit besar dari kamu tahu pulang dan baru hari itu bayar kita sudah gawi aku kita sudah tahu boleh sama kalau ada arah kita dulu sebab ada Yesus dalam Eduardo Sabas Matikum Mayor Sawani untuk Mayor Sudasa itu kemarin itu بقول لا لا وش هواك تبصر በበሎም ነፃቃን ረሎም ነቁሳን ለሰማዕታት ባላና ጸሎቶም በረኦቶም ይሁን ጣም ነገር አቡነ ዘበሰማያት ስማር ወወድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አይተ እግዚአብሔር አይናት ኮሚስቴ እንደቱ አሐዱ ዲያቆናት አባላት አዴታት በሰት ሚንስ አምላክ ይሰራ ዛናት ስማው ወመንፈስ ቅዱስ አምላክ ይከሊው ሰማያዚኦ ሰማያዚኦ አሜን በባህሪ እግዚአብሔር አማና ባራማደቁ ዘመን እሺ ዘመን ፕሮግራም ወዲናልና ከኩና ዘረጂ ቃሎንጀን የሚሰረታ እና ይቀደም ይሄ አባና ያሻሽላል ወርና Asal Wawat Wawat Kudus Alam Muhammad Aik Keziaga Abadatna Wadah Wadah Ajaran Sama-sama Khusus Kalian Aik Anda Amin Sina Amin Kedua doa Tuhan Keziaga Abadatna Nawatna Ba'adan Uswatna Ba'adan Ba'ana Muhammad Keziaga Sayo Keziaga Abadatna Keziaga Keziaga ባይሆን ቀዲሱን የህልናና ናውዶ እግርና አረጊሱ ናዝሬት እዚህ በቅስና ከቤቱ ካብ ቅዱስ ቆረኖ ቅዱስና ካደር ከቱ በረከት ዝመርሆ ተረኑ በረከት ካፊና ከይት ኣብዚ ቤት ስለዛቸውና እግዚአብሔር አምላክ ድጋሜ ክብር ምስጋና የተሳየው ከመያተና ያንደለና እግዚአብሔር ምስጋና የተሳየው ጾም ከምን ያለው በኋላ አውርሽ ለራሲ ቅድና ትምህርት ተካውናት ታይለብራ ማለት ጊዜ ትምህርት ሰብኪሎም ከዱሪሎም ሲመጹ ሁሉ ሰጣቂ ይሰራል ከመያለው ነው እግዚአብሔር መጽፏልና እግዚአብሔር መስለ አንደለም ጽፏልና አምላክ መስለ ከመያለው ይወጥ ጽፏል እግዚአብሔር አምላክ መስለ ጽፏልና ነው ሸርካይ ለማምነሽ ላይ ይባል ወሞን ሰዓት ሲ ክርስቲያን አይቆምም ማለት ይባል ይላል ይባል ንምንታይ ነው የሚለው ክርስቲያን ኣብ ክርስትና ህይወት ሁሉ ጊዜ ያለው ፈተና አለው ሁሉ ጊዜ መከራ አለው ሁሉ ጊዜ ሀፍን ላዕሊ ሙዳል ዝያብ ብዙሕ ጭንቅን ዝተፈላለዩ ናይ ፈተና ሽግር ዝሕልፍ ክርስቲያን አምላክ ጽቡቃን ነው እንደሆነ ዝፈልግን ካብ ፈተና ናጸ ንፈልግን አንተ ያለ ማለት ኣብ ክርስትና ናቱ ክርስቶስ ላይ እንሆ
እታሃብታም እዩ ናለሲ መንግስተ ሰማያት ንክወርሲ እንታይ ገብራለኒ ኢሉ ሓቲትዎ ክርስቶስ ድማ 10 ትእዛዛት እንታይ ገይሩ ሓልቢልዎ ካብቶም እንታይ መሊሱሉ ነዚ ካብ ንእስነተይ ግዜ ምክንያቱ ኣበይ ተወለድኩ ኢልዎ ወይ ካብ ፈሪሳዊ ወይ ካብ ኣይሁዳዊ ወታ ካብቲ ቤተ ኣይሁድ ዝበሃል ናይ እስራኤላውያን ዝነበረ እምነት ካብኡ ዝተወለድኩ ካብኡ ዝወፃኹ ነዝኸውስ እቲ 10 ትእዛዛት ካብ ንእስነተይ ኣትሒዘ እንታይ ገይረ እየ እናገበርክዎ እናፈፀምክዎ ዓብየ ኢልዎ እሞ ፍፁም ክትከውን ዘለካ ኮንካስ ኩሉ ንብረትካ ሸጥካ ኩሉ ዘለካ ኣብቲ ንለኻታ ሂብካ መስቀልካ ሒዝካ እንታይ ግበረኒ ኢልዎ ሰዓበኒ ሽዑ እንታይ ገይሩ እቲ ሃብታ ብዙሕ ሃብቲ ነበሮ እሞ ርእሱና ሓፍረቲ ወይ ከዓ ርእሱና ነመጨከር ዝና ንገብሮ ሎሚ ዝኾነ ብርትዕ ዝበለና ቃል ወይ ብርትዕ ዝበለና ሂወት ወይ ብርትዕ ዝበለ ዝኾነ ጉዳይ ተገብር እንታይ ነገር ርእስና ኣብና ቢልና ሪና ወይ ርእስና ሓፍረታ ቢልና ክሳዳ ጠዊና ኢና ንኸይድ ዝከራኸሩሉ እንተሃልዩ ርእስና ደው ኣቢልና ክሳድና ኣቕኒዕና ትጌርና በቃ ክሳብ ዘለና ማዓንጥና ሸጥ ኣቢልና ኢና ንከራኸር ኣብና ዘትሕዝነ ነገር ተመፂና ግን ናይና ንገብር ጠዊና ኢና ንኸይድ እቲ ሃብታም ድማ ብዙሕ ሃብቲ ስለ ዝነበሩ ብዛዕባ ሃብቶ ሓሰቦ እሞ እናዕዘብ ዘለና እናጉረምረም ብሓዘን ተመፀ እዩ እዞታ ይልሽዑ ንሃብታም እንፃማ ካብ ዝኣቱስ ገመድ ብዓይኒ ነብር ሓልል ይመልእ ስለዚ እንታይ ንብዛል እዩ ክርስትና ኣብ ክርስትናዊ ሂወት ያለ ማለት ኩሉ ግዜ ጥበብ ኣሎ ኩሉ ግዜ ምክንያቱ ክርስትና በትግቡ እንተራሲዕና ኩሉ ግዜ ሽግር ይመፃና እዩ እንተዳ ብስምና ክርስቲያን ተባሂልና ፅና ብግብርና ግን ብክርስትናዊ ዘይንመስል ተረኣ ኮይና ግን ነዝና ይመፃና ቆሮና ደሊኻ ናብ ክዱና ዕቡቓት ገ ንሕና ኣብ ዝኾነ ሽግር ዘይመፀና ፈተና ዘይመፀና ተረኣ ኮይኑ ኣብ ክርስትና ንመላለስ የደናን ማለት እዩ ስለዚ እግዚኣብሔር ኣምላኽና ኣብ ሂወትና ብስምና ዘይኮነስ ብተግባርና ክርስቲያን ክንከውን ካህናት ኣብ ቦታ ዝልዮም እንታይ ዝብሉ ኣብ ክንዲ ሓደ 30 60 30 60 100 ፍረ ንገር ኣብ ክንዲ ሓደ ብቃል ወንጌልካ ሰሚዕናስ ኣብ ክንዲ ሓደ ጥራሕ ሰሚዕና ኣብ ጥራሕ ኣብለይዚ 30 60 100 ፍረ ንገሪ ኣብ ሂወትና ዓድለና እናበሉ ፀሎት ይገብሩ ስለዚ ንሕና ድማ ክርስቲያናዊ ሂወት ወንጌል ሰሚዕና ተማሂርና ኣብ ቤተክርስትያን ክንመላለስ ከለና ብሂወት ብተግባር ንክንገብረን ኣቦታት ካብ ዝነበሩ ናይ ኦርቶዶክሳውያን ቤተክርስትያን እዛ ቅድስት ቤት እዚኣ እትፍለጠሉ ቀንዲ ቀዳማይ ነገር እንታይ ወንጌል ብተግባር ምንባር ማለት እዩ ኣብ ኦርቶዶክስ ተዋህዶ እንታይ ክርስትና ማለት ወንጌል ብተግባር ዳኣምበር ወንጌል ብጠቕሲ ወንጌል ብምዕራፍ ኣይኮነን ለዝኾነ ሰብ ወደ ይግባል ወንጌል ማለት ኩሉ እንታይ ሂወት እዩ ኣብቲ ቦታ ዝብልዎ እንተዳ ሓደ ሰብ መፅሓፍ ቅዱስ ኩላ ነገር ኣንቢብዋ ሓደ እንተኮይኑ ዝኸበ ሓደ ካብ መፅሓፍ ቅዱስ ኣሎ ኣብ መፅሓፍ ቅዱስ ሓደ ምክንያቱ ፅድቂ ጥራሕ ኮነ መፅሓፍ ቅዱስ ተፃሒፉሉ እቶም ሓጢኣት ዝገበሩ ንዕኦም ተዋርያ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ንዓና ኩሉ ዝተፃሕፈ ሳይኑ ንዓና እንታይ ኢልዎ ንተግሳፅና ንመምሃሪና ንተግሳፅና ከም ዝተባህለ መፅሓፍ ቅዱስ ፅድቂ ኩሉ ሓጢኣት ይመሩ ምክንያቱ ሓጢኣት ዝተገብረ እንታይ ከም ዝተፈልዩ ኣብኡ ተፃሒፍልና ኣሎ ስለዚ ወላ እንታይ ወዳድ ሓጢኣት ዝተባህሉ እኳ ኣብ መፅሓፍ ቅዱስ ኩሉ ክኾን ይኽእል እዩ ስለዚ ሓጢኣተኛ እንተደኣ ኮይና ኣዋኽረ ኮይና ኣብ ፅድቂ መንገዲ እንተሃልያ ድማ ኣዋኽረ ባይ ስለዚ እንታይ እዩ መፅሓፍ ቅዱስ ወይ ከዓ ክርስትና ማለት ወንጌል ማለት ብተግባር ምንባር እኮ እግዚኣብሔር ኣምላኽ ነዚ ዝኸውን ሂወት ክዕድለና ኣብ ፀናይ ብቐሪና ሎማዓንቲ ንእሽተይ ካብዚ ወንጌል ዝተምሃረ ኃይለ ቃል ቤተ ቤተ ጸሎት ይሰመይ ወአንቱ ሰገበክምዎ ቤተ ባህል ምክንበር ክርስቶስ ተነቢልቶም ዘለካ ወንጌል ተምስሐበልና ዓንቲ ወይ ንእሽተይ ቃል ብዛዕባ እዚ ዘለናሉ ቦታ እንታይ ይመስል ሎማዓንቲ ኣብቲ ዓንቲ ፆም ከበያለ ዝበልዐ መደር ክንደይ ሰበት ዘሎ ክንደይ ኣልፈይ ሰበት ሰለስተ ሰሙን ፀምለና
ليس مزينا ليس مزينا إنما بدري سبب علينا بدري سالسة በበንሳሳ ሰበት ናዘለና ምክንያቱም ሰበት መጀመሪያ ማዓት መጀመሪያ ሰበት ያገራ ዘወረደ ትባል አዘወረደ ትባል ሰበት አማዓት ወቂራ ካብ ሰበት ወቂራ ሳንቀራን ዘላ ስራታና ቅድስ ዘላ ድሮ ቀራም ታይማይን ጽዋ ዘወረደ ታይማይን ጽዋ ካብ ቅድስ ሰበት ሓለፈ ሰበት ዝነበረ ድማ ቅድስ ራይት ሰበት ሳትማሪ ቀራም ማለት ማለት ጽዋ ታይማይን ጽዋ ቅድስ ታይማይን ጽዋ لما عندنا ناي مقرات صومن ما تقبلنا نجمرنا بسبب تقاتلوا ولا ثالث هاي سنه علينا بصوم مع تصومات كتصوم ثلاث صوم هاي مثلا حتى هاي مثلا ስለዚህ በዝሮ ማዓት እዚ እንታይ አወንጀል ስለበላል አንታይ ሰሚዕና ለምኹብላ ሰነገረና ስለበላ ወንጀል እንታይ ነው زعما كايزارم يوم اب مجبور داوود عنوي في قديما بسبنا كلهم كايرو اسمه كنعات يتكبر عن يوم يرو وكلا اليه وكاساي هو بصو لنفسه كنعات نايبيتا بلعني تواب عليها وانصار كان نزل عالو زمور براب عليها زل عالو ساراي اباي تبن اباي ودا منياتو زمارا يبامنا داوود ويرسالم نعم ترساخس يمانك الى يتلمن رمزاله يتمارسات كنس يبلات تزنبره بزعبه يتمارس بزعبه الجابر املاح زول النجوي بزعبه ما يرسالم زاله وما تبلين ام عليكم ولده لك كاوده في انا زكن زعتراش نبرال لو كاوده سيدنا نبرال لو اب جوبانت نبرال مش تيجدا ወጣት ነብራላ ጽፎት ሙቀበያ ለሐቀኛ ወሰነ ስራ አይረፈበትና አላህ እንሰራለ እዚህ ናይ ሐቀኛ ህይወት እዚህ ናይ ማዓንቲ ወይ ካሰበሰበት ወይ ማዓልታዊ ይስጉን ነው ዝቁረሰልማ እዚህ ሐቀኛው ህይወት ወይ ሐቀኛው ህይወት ናይ ሰማያዊ ክርስቶስ ናይ ህይወት ዘበና ንሱ ኻኑ ዘዘንቶናል ሓደዚ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ጀምሮ ዘሎ ኃይለ ማዓት ተለቢበና እሱማ ታይበት ያረዙ ንሱ ጻድቅና ሐዋት ለረመዛሙቱ ናፈና ወረዱ አቡ ቁር ማዓት ተቀመጡ አቡ ሄለዲሩ ፋሲካ በወራ 10 ማለት ፋሲካ ይቀርቡ ነበር ኢየሱስ ማናብ ኢየሩሳሌም ደየበይ ክርስቶስ ናብ ለደቀ መዛሙርቱ ወይ ካለ ቤተክርስቲያን ቤተሰብ ዝብሎ ዘዛረቦ ኃይለ ቃልን ነዘይ አመንቲ ነዘይ ተቀበለው ነዘይ ተቀበለው ነዘይ ስዕብዎ ዘዛረቦ ቃልን በበይኒ ክርስቶስ ማለት ለተበሰ አቦ ለተም ዘአመንቲ ውህዳት ወተታለ ውህዳት ጊዜኒ ተዛሪ ሙሶም ተማላልሽ ዘቀ መዛሙርቱ ሰልሳ አመት ሊሾህን ተገብሩ ከሎ እንሱ ወዓለይ ወዕሉ ንሳብ ተሐደረ ይሐድሩ ንስ አብ ቅቢው አብ ተዲቆ እናተማሩ ሁሉ ነገር እናስተማሩ አንድ ነው ሰልሳ አመት ሊሾህ ዘአክ አምካል ማዓዝ ግና ሕልፍ ይሉ አቤት አይን ከይት ኮለዲ ንሰው ጋር ተራኸሉ ተሎ ዘውፀ ቃላት ወይ ቃል ዝብነበረ ተባራት ውህዳት ሓልኻዋት እዚያ ማለት መጀመሪያ አብ ምዕራፍ ተሐለ ጀምርና ትራሪና ይፈና ብዛዕባ ናይ ቃና ዘገሊላ ዛሬ እንታይ ብዛዕባ ናይ ቃና ዘገሊላ ይዛረ እዚ ድማ ብዛዕባ መርዓ ኣብ መርዓ ክርስቶስ ተረኺቡ ነቲ መርዓ እንታይ ገይርዎ ወይን ተወዲዎ ወይ መምርዓትና ስዋ ተወዲዎ ስዋ ተወዲዎ እንታይ ገይሩ ክርስቶስ ንማይ ናምታይ ተወዲዎ ናወይን ዝለወጠሉ መዓልቲ እዩ እዚ ድማ ወንጌላዊ ዮሐንስ እንታይ ኢሉ ኣብ ቅድሚ ኩሎም መቸም ክርስቶስ መጀመርታ ተኣምር ዝገብሮ ናይ መጀመርታ ተኣምር ተባሂሉ ተጻሒፉ ኣሎ እዚ ማለቱ ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ኣብ ቅድሚ ዓመትን ኣብ ቅድሚ ዘይዓመትን ዝገብረ ቀዳማይ ተኣምር ንኸውዳንበር ክርስቶስ እንታይ ገይሩ ቅድሚኡ ብዙሕ ተኣምራት እናገበረ ይመፅእ ንባዕሉ ካብ ድንግል ማርያም ወላዱ ተኣምር እዩ ኣብ ሩባይ ዮርዳኖስ ንጥማዑ ክዝገብሩ ብኢድ ኣገልጋሊ ብናቱ ፍቅር ይራገጣል እዩ ተምባሩ ብጥማዑ እዞም በዓሉ ተኣምር እዩ ንዲያብሎስ ሰለስተ ፈተናታት ሲዒርና ምምጣው ንሱ እንታይ ንባዕሉ ተኣምር ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ንመጀመርታ ተኣምር ዝተገበረሉ እንታይ ገይሩ ኣብ ቃና ዘገሊላ
أمر عترتيو لتماي ناوين سلوتلي كرسول نزيان كرسيان مسكبرة نبيت الأقدها نبيت الأقدس كدامة يتمرع لك عم تقبلنا على برمعان مسلمة ولا وزلك اليوم قدوس مهان እግዚአብሔር አምላክ አዳም ሔዋን በተወት ማፍራት ነው ንጹህ በፍቃድ ንምህር ከንዞራ አባታና ሐዋርያ ለዚህ ነገር ንጹህ መሃን ነው ታገለጥ መርዓውን ወጣቃት ኪራን እግዚአብሔር አምላክ ተባረከ እግዚአብሔር አምላክ ተባረከ ናና እግዚአብሔር አምላክ ዘጠሩ መሃኑ አቤትራዩ አቤት መርዓተራዩ ከዋይግ እዚህ መርዓዚ እዚህ ንግስ ይልኩም ናብስጋው ህይወት ወጥራህ ተደረገ ዘይቆረስ ናቤተ መቅደስ ናቤተ ክርስቲያን ክትመሲ ይጥባቱም እታቤት ያድማ ታዳራሽ ያድማ ንጽህ ወይና ህጽበረኩም ናአኩም ለታት ለትዝመጽው ዘይነጽህና ከተነጽ ይግባ አይደው ላይ ናቤተ መቅደስ ከይዱ አቤተ መቅደስ ከይዱ ታገርሾ አቤት መቅደስ ካ አብሩን አላጊዕን ተጋቢ ይሸጡ መስገን ተአምቢቆም ረኸበ አይብ አቤ አቤት መቅደስ እሸም ብዙ ረጋ ዓመት ሙሉ ይዳገምና ይዝቃል ክርስቶስ አቤት መቅደስ አቱ ታይራሂቡ ኢልና አብሩን አላጊዕን ተጋቢትን ይሽጥሉ መሽረፍ ተኻይደረደ ሐዋርያት ዝባራት ወይ ዋልታ ኤዲክሽን ዝሎናይ ገንዘብ ናይ ነገር ማለት ነው ክሳብ ናይ ገንዘብ ዝغيرو አይደረቡ አቤተን ሀሞ አቤት መቅደስ ጸንሕዎ ወይብ ቤት መቅደስ ማለት ናይ ቀዳማይ ቤተ መቅደስ ናይ እግዚአብሔር መልክ ልብ ናይ ልብ ክርስቲያናዊ እቲ እስም አብን ወልድን መንፈስ ቅዱስ ተጠምቀ ብሉ እንታይ ቤተ መቅደስ ናይ አምላክ ኃይለ ክርስቶስ እድሆ ከጥሩን ተራሞኩሲ አይጎር ትእዛዛት ይሐሉ ነትእዛዛት ይጽሕሉንማ አነን አቦና ኡመቲና ቤት ወይካን አውመቲና ከሰብሪና ወታ ቤት ከሃንሲና ስለዚህ ቀዳማይ ቤት ነበር ቀዳማይ ቤተ መቅደስ ልብ ናይ ቤተ ሰባት ልብና ናይ ስለዚህ እዚህ ወንጌል ዝምረና ንሕና ግን ለሶስ ግባና ካዙ ሁሉ አብሮ ምሻት አባጊዕ ምሻት ምሽራት ብስላው ነገር ኳተ ዘይጠመና ወቃንተ ፊዚካልና ብምትሓዝ ብምሽጣት ብምርአይ ዘይገብራ ኣብ ቤተ ክርስቲያን መፂኻ ስለ ሰባት ምሕማይ ኣብ ቤተ ክርስቲያን መፂኻ ፅሊዕ ሒዝካ ምምፃእ ኣብ ቤተ ክርስቲያን መፂኻ ቄንተ ሒዝካ ምምፃእ ኣብ ቤተ እግዚአብሔር አምላክ መፂኻ ተዛዓበየ ድማ ኣብ ቅዳሴ ተቆለ እንታይ ዝብል እንሆ ኣብዚ ቤት ዝኣትዩ ዘሎ ኩሉ ነዚ ቃል ዝብሎ ዘሎ ብፅሞና ይስማዕ ነዚ ሰሚዑ ድማ ቅዱስ ቁርባን ተቐቢሉ ይኽእል ነዚ ዘይተግብር ግና ውፅኻ ሕጊሞ ኣብ ቤተ ክርስቲያን እንታይ ይብል ኣብ ቤተ ክርስቲያን በቲ ልክዕ መፅሓፍ ቅዱስ ወይ ከዓ ከም ኣቦታትና ሐዋርያት ቤተክርስቲያ ዘቐመጡሉ ኣብቲ ዝተቐመጡልና ትእዛዝ ቅዳሴ ክጠም ከሎ መጀመርታ ነይሩ እንተዝኸውን ነይሩስ ክንደይ ሰብ ኮፍ ንበልና ነርና ዚ ክንደይ ሰብ ኮፍ ንበልና ፍቅርብዒ ወላ እውን ሓንቲ መስመር እውን ነዘን ቀዳሞት መስመር ዘለና ክንመላ ኣይንኽእል ምክንያቱ ኩላና ተኻተልቲ ዲና ምስኡ እንደምን ናይ ክርስቶስ ተባሃልና ዲና ምክንያቱ እዛ ቤተክርስቲያን እዚኣ ናይ ክርስቶስ ኣካል ባዮሎጂካል ዝኾነ ናይ ህፃንን ኣደን ኣብ ማህፀና እኳ ህፃን ኣብ ነፍሰ ጡር ዘላትሉ ግዜ እቲ ህፃን እንታይ ይኸውን ኮኔክት ዝገብሮ ብዙ እንታይ ኣለዎ ምስታ ናይ ኣደ ኣብቲ ናይ ማህፀና ወይ ከዓ ምስ ትበልዕ ኣብቲ ናይ ክስዓ ንዑ ኮኔክት ዝገብሮ ኣብ ድሓሪ እንታይ ዝበሃል ዕድርቲ ትበልዕሽ ንሳ ነቲ ህፃንን ነደነት ገብርያ ኮኔክት ገብርያ እዚኣ ድማ እቲ ኣደ ንሳ ዝበልዐቶ እቲ ህፃን ይበልዖ ንሳ ዝሰትየቶ ህፃን ይሰትዮ ንሳ ዘተንፈሰቶ እቲ ህፃን ድማ የተንፍሶ ማለት እዩ እዛ ቤተክርስቲያን እዚኣ ድማ ንዓና ማህፀን ናይ ክርስቲያን ማህፀን ዕድብትና ድማ ስጋን ደምን ናይ ክርስቶስ ምንጭ ናይ ዕድብ ድማ ማለት ክርስቶስ በዓል
ኣብ ቤተክርስትያን መፂና ካብቲ ቤተክርስትያን ምንጫ ዝኾነ ዕድታ ዝኾነ ትወስዶ እትህቦ እንትና ዘይንዕደል ኮይና እንታይ ኢና ሙታት ኢና ማለት ሙታት ድማ ኣበይ ክርስቶስ ኣይዶ ንሓደ ወይታይ ክስዕበካ ደልየ ግና ኣብ ወይና ደይን ቀቢረዮም ክመፂርዎ ንሙታት እንታይ ገርዎ ሙታት ይቆርቦ ይለቆም ንስኻ ግና ሰዓበኒ ንሕና ቤተክርስትያን እንተደኣ መፂና ካብቲ ዝካበል ዘሎ ወይ ከዓ ካብቲ ዕትብቲ ዘይንወስድ እንተደኣ ኮይና ሙታት ኢና ኣብዚ ቤተክርስትያን ድማ ከም ህፃን ልክዕ ዝኾነ ነገር ሽግር ኣጋጢሞ ዕትብቲ ኣብ ማህፀን እንከሎ ዝኾነ ነገር ሽግር ተጋጢሞ ንሕና ዓፀቅ ዝፈለይ ነው ይመውት ስለዚ ንሕና ድማ ኣብ ቤተ እግዚአብሔር እናመፃና ኮና ካብቲ ዕትብቲ ተዘራተፈሪና እንታይ ንኸውን ንመውት ናሞ እግዚአብሔር ኣምና ከምቲ ንሕና ከም ተግባርና ከምቲ ንኸለው ዘይኮነስ ብሸርነቱ ብምሕረቱ ክጥምተና ናብ ዝፈና ይባዕሪብለና ስለዚ ናይ ቤተ እግዚአብሔር ኣምላክ ክንመፅእ ኮልና እዚ ንገብር ተደኣ ኮይና ካብቶም ዓይኑ እንታይ ዝገብረና የለ ማለት ዝፈልየና የለን ካብ ገመ ጨጉራት ተጥዒዑ ከዓ ምስ ተናባጊዕን ኣብዑርን ንኩሎም ካብ ቤት መቕደስ ኣውፅኦም ንገንዘብ እቶም መሸርቱን ፍሕ ኣበሎም ዝሰርቆም ከዓ ገልበጦ እዩ ሓንቲ ቃል ካጥቅስ ቢፀብሎና ዘለዎ ክርስቶስ እዚ ሕጂኖም ንፅበዮ ዘለና ሕማማት ብአይሁዳውያን ብፈሪሳውያን ተተሓሒዙ ብሮማውያን ተተሓሒዙ ናብ ሊቀ ካህናት መፀ ከምኡ ናበይ ከይዱ ናብ ጲላጦስ ዝመፀ ጲላጦስ ካይድዎም ናዩ እንሆ ንጎይቶም ወይ ንጉሱ ገሪፈ ክህበኩም ኢሎም ኢልዎም እስኪ ህራይ ተሆንን ኢሉ ንክገርፍዎ ክርስቶስ ንክገርፍዎ ጲላጦስ ኣዚዙ አይሁድ ሮማውያን ድማ ክገርፍዎ ጀሚሮም ኣብ መጽሓፍ ሕማማት ወይ ኣብ ገለ መጽሓፍቲ ሊቃውንት ቦታት ኣብ ዝፀሓፎ መጽሓፍቲ ክርስቶስ ዝሃሮም ጨጉራፍ ተዛረቡ እንከለው ጨጉራፍ ነዊሕ ዝተተጥዖ ኮይኑ ኣብ ጫፉ እንታይ ድማ ነይርዎ ናይ ዕፅምቲ ናይ ሰባት ዝተሰርሕ በላሕቲ ነገረት ናብ ጫፉ ዝተኣስረ ቡቅ ገይሮም እዮም ጥቅጥቅ ወሪሮም ክርስቶስ ነው ኣብ ዝባን ክዕልውን ከለው ክዕልዎም ከለው እቲ ሓፃዊን እቲ ዓፅምን በላሕቲ ስለዝኾነ ኣብ ዝጉ ይኣትሞ ኣብ ዝጉ እንታይ ኮይኑ ይምንጅቡ ቀሪቦም ኣብ ሕጊ ናይ ሮማውያን ድማኒ 40 ሓደ ሰብ ወይ ይስቀል ወይ ድማኒ 40 ይግረፍ 40 ተገሪፉ ድማ ብሂወት ዝፀንሕ ዝኽእል የለን መብዛሕትኡ ግዜ ኣብ 30 ኣብ 20 ዝፈፅሖም ንመገረፍቲ ዝተኣወጀሎም እንታይ ኮይኖም ይሞቱ ነይሮም ስለዚ ናይ ክርስቶስ ግና 39 ዝበፅሑ ይዛወት ከምቲ ዝብልዎ ቦታት ላገፅሉ ስለዝነበሩ በስባት እግዚኣብሔር ክርስቶስ ምስጋና ይሁኖም 39 ቆፂርካ ነው ናናይ ቆፅር መስዒ እዩ እቲ ሓደ ድማ እንታይ ገብሮ መሪሱ ይቅበሎ ከምኡ እንዳበለ ኣብ ገለገለ ፅሑፋት 666 ብሎ ኣብ ገለ 666 ዝብል ጠቕሲ ወይ ከዓ ቃላት ካብ ዝመፅ ክርስቶስ ክሳብ 6,000 ክታብ 70,000 ከም ትብሎ ዝዓነ ደቂ ሰባት ብሽዑ ዝተፈርዱ 40 ሃይወፅኡ ዝሞቱ ዝበሉ ምክንያቱ ንመግረፍትን መስቀልን ዝተፈርደ ኣብ ናይ ይሁዳውያን ወይ ኣብ ናይ ሮማውያን ግዜ ክልቲኦም ይሞቱ ነይሮም እቲ ተሰቂሉ ይመውት እቲ ድማ ተገሪፉ ይመውት ኣይበፅሕን እቲ ናይ ኣተናባዕ እዮም ክሳብ ክንደዚ ዝኣክል ኣሽሓት ገሪፎሞ ንኣይሁዳውያን ስለምንታይ ትገብርኩና ኣለኹም እንታይ ስለዝገበርኩ ግን ኣይበሎም ኣብ ቅድሚ ሊቀ ካህናት ደው ኢሉ እንከሎ ኣብ ቅድሚ ሊቀ ካህናት ደው ኢሉ እንከሎ ካህናት ክሓተ እንከሎ ሱቅ ስለኢሉ ወይ ሊቀ ካህናት ከምዚ እስኻስ ንጉስ ኣይሁድ ዲኻ ምስ በሎ እስኻ በባዕልካ ትብል ኣለኻ ኢሉ ምስ መለሰሉ ንሊቀ ካህናት ስለምንታይ ከምዚ ካብ ብድፍረት ክምልሰሉ ሓደ ካብቶም ናቱ ገራቡ ናይቶም ሊቀ ካህናት ዝነበረ መፂኡ ብኢሉ እንታይ ገይርዎ ፀኒዑ ክርስቶስ ኣይመልስሉ ነዚ ክሳብ ክንዚ ሽሕ ዝኣክል ተገሊቡ ዘይመለሰ ልክ ከምቲ ናይ እግዚኣብሔር ኣምላክ ኢሳይያስ ዝብሎ ኣብ 53 ዘሎ እንሆ ንሱ ንኩሉ ኣብ ታሪክ ኮይኑ ተገርፈ ነቲ ኩሉ መከራ ጭንቅና ኣብ ዝባን እናፀዓኑ ኣብ ዝባኑ ፀዓኑ ከም ዝተባህለሉ
እዚህ ሁሉ እስከምን ኮነ ዘይ ተዛረበ ዘይ መለሰ አታ ህሞት ጋር ታይ ምን ታይ ጸፍዓልና يحمى ነገር ተቆየን የተحمى ነገር ታይወለን አፍልጠን ይገረን እንተ አጽቆ ነገር ይገራ ስለዚህ ወስዶልኩ ስለምን ተጸፋንና ክርስቶስ ኃይለ ቃል ገልጾ አንተ ዘወደ ክርስቶስ ናአመት ለዛመት ተዛረበው ጊዜ ሰዓት ነው ለስተምቲ ለተጸፈዑ ካብ ሁሉ ዘህመመት ክርስቶስ ታዲያ ዘመራዊ ባማራው ታይሉ እንሆ ካብ ፍታዊ ሓልወን ነበር ካብ ጸላይ ሲሆናቱ ጸላይ ታይገብርልኝ ጸላይ ለሐሱል ጸላይ አውዝ ታቀለሉ አው ሀገር ዝፈጁ ወይ ካን ካቡ ንዑ ዝራን ነገር ተዓሉ ታዘጣው ካንተ ከብር ዘይ ፍታዊ ግና ፍታዊ ሲያለ ነው ነገር እንሰሰ ፈጣን እንሰሰ አቀም ተዓሉ ወዲሉ እዚህ ለክርስቶስ ዘጸፋው አብ ከመሊካ ካህናት ታየው مسافة عام الزاكل كاب عاراتو كيتنزع بلميسو زنبه أبروا صنيون كينو يسوق المسابات مختصر أو كينو كنا ما يصلون كاماي كتنا أو كلا قدام زوجة لسي حاولوا أزي سبز الجمع زهد بزوج زينبرو سنكون سلزوجنا كاب عارات ورزة زيكل كل ጊዜ ሰብይቀጥማ ነው አሁን ማንሳታቸው ነው ከአንድ ሰዓት የረዝነበ ነው ሐውሎት ደልይ ኃይል ክርስቶስ ነዚው ወወይታይ ምንም ሙናፍቀው እንደሚሉ አነዛን ሲስኩየ እንደዚህ ገብቶ ማዓቂየ እንደይ ካልሰብማ መስል ታይረን ይቀጥማን ቢስተስ እንበል መደን ይሁን ሐውስ ያለው ቢለው ክርስቶስ ነው ሐውላይ አሬሙ እንስ አራካ ጽየርካ ለታንሳሳን ሸሞንተ ዓመት ሰዓት መሰረት ከዓለ ሕጅና ተሰኪምካ ይሉ ዝሐወዮ ዝፈወሶ እዩ ይው ስለዚህ ሁሉ ዲኦም ዘያመኑ ለወጣው ነገር ዝገበርዎ እታ ክንዝጋውር ክንዝአክል ሰናይ ነገር ዝገበረላ ነፍስ ኪላ አብዕል ክርስቶስ ኪላ ሐቁ ባላ ካብ ሁሉ ለዓሊ ንሳ አዝበረል ካዛ ካብቲ ስጋ መጅሊስ ዝትስእልና ዓለ ዝነበረ ጭጉራ የሌት ሕማት ነገዞስ እታ ስለዚህ አብዚ ቤተ መቅደስማ ሁሉ ጊዜ ቤተ መቅደስ እስራኤላውያን ፈሪሳውያን እንዳይገቡ ነው ይፈልጥን ይረድዩ ካብተ ኩለን መዓልቲ ግና ፋሲካና አይሁድ ስለተቀረበ በዚህ ዕለት በተቀረበ ጊዜ ፋሲካ አይሁድ ተደርጎ ይስገባ ዕለት አይሁድ ምክንያቱ ታይናላ ፋሲካ አይሁድ አይቆረሉ ልክ አምስና አውላው ተርቆ ዕላጋታት ስራ ከቲ ማለት ተቀረወሉ ሻይቶን ሻይተን ሰዓን ሰራው ናይጋውያን ፎርሙስ ስለነበረ ፋሲካው ስለተቀረበ ፋሲካቲ ክርስቶስ እግዚአብሔር አምላክ አለ ካምት ግብጽ ሰበጨሁም ዘውታሁም بخمس تشاهدون نتراوضكم تبعلوا زيكونس انتايدا بتسنى نجاتي مريم حفظ مسلم ما يقام سجل مسلم ولا زاوية لا زرع العلا ولا العلا زمرته هم بيلكم بس أنا لا زاوية أنا بمرة سنة نجات بمدوار سشكر بمرة ما تحلم هو إيو استوصل عاركم نخبر أبيت ما رأس نسيم نجارة هذي أبيت ما رأسه أوصي ومالك لو كون لو كذي بشكرا كيرو كارو أوصل لتون التي تزورنا رجال فحبر كم طلب أبي تسافر عنا كناس نقولنا تسافر عنا سبك ليك عكسنا هذا وناتو نعرف يسوين أيوين أبي تاريخ بالزعبات تاريخ الزين نقولنا وين تريكن كلو لا يقوم اليوم هذا سبب نسمو بهلا يدخل يطور هم يقدر ترامزي مسوات ترامل بجن مسوات أوليكات كليرا مسوات تطوره لا يقول ما يكتب زي بلو ليش توي سبب هذا السبب أقدر كده فكم كان السبب زمان تقول يوم كم بحب بتاعي مثلا بيرسال بيمسو السبب زمان كم تقول الحب بتاعي مثلا بيرسل ولا تنساه الحمد لله كده الدنيا وبعلم لامو شوط ما تقول إسرائيل أيضا كمان أبدا ولا تقول بيدا ولا استعدوا تجيرهم مفري إسرائيل جيرهم
لكن لا تنسى سلطاتهم وانا داولو او افضلون شعورهم مسوات زمصو يقربوا لهم زين سعرات هذه سلازي المسوات جاي اما قرا دفعات هاي فنان انت لازم لهم هذا كير لهم هذا كير عون مالي حتى بغيت كير كله لكن جاي اما ساكن زي بقول ساكن دزي ساكي ساكن دزي حق بالفعل كساب كندزي مهرة زي مهلا كساب كندزي فتحي بالفعل كده تزلس إنسان كابر هو بعد حسنا مثلا بحال يبيرها أنا أقول بس واقع يبقى عنده واي كساب كندزي يوم لا تبيه ما تربيه أملا لا يوم من ناقل يجيرهم نحن كاين لسه أبي تاني أنا كنا سلبنا أبي تاني أنا كنا سلبنا لا أملا كارم كلنا صوم كنصوم كلنا أنت يمس صومنا أنت يمس نبي تجينا من سنة أنا كنتشن أنت يود نبرنا تعمل زلك سنة يود نبرنا له أي نبرنا كن فلت نبرنا هذا حق جاينا سرعة جاينا سرعة كلنا قصة سرعة البيت زي إحنا الأمر كان سرعة كويس سرعة كذا أجينا أمنت وزوج زي زارينا بينا خالي سرعة نقول نحن نفرد ونشتغلنا هوافنا هوسنا سؤال كل ملينا هنسانات جنابك هنسانات إحنا هنسانات كبيرهم كعبيد كسب كالسان كسب زعلي بخليكم سكران قربان دو أنت عندك أكل أخذ دو أنت سكر ولا كيسة من عندك قربان دو بيتي جاي عمنا بحب المساعدة نستقم بيتيسو إذا نماني كابينا كرادو بريك بانا بسنجر زاري بانا مسابقة نفسها كابينا كساب زعابي بمتاينا مسابقة نفسنا كراخينا تواخينا ترحينا تدوس قرآن كبير سنوخي ولا هنساني على حالك سنة من يقول عمي سبحانه نجهنسان أبزحلون زارنا نجهنسان نابي تجاهنا مهمتو كتم أنكرلو سلز آمنا آمينا نقول كنسو سلايلو أمسكر وعيد نعايا كنني نعايا ونزحكز سرعاتنا من سامنا مقاتو تبكز بحال حكي سريع لك إلى آمينو أيضا ما بيكبر عمشا إنسان ودربع معك باسمانيا معك ومليك مغل إذا سيدك سيانا لأنمن آمينا بمن دا توكيات هو مالا تتمو مالا مالك بولك ህፃን ከተሞከና በወለድ ተናወሉ ቅዱስ ቁርባን ክትቆርቡ እንከለው ህፃናት ድማ በወለድ ወለድ ሙሉ ኃላፊነት ስልጣን አለው እንታ ኸለው ይግቦ አቤተ ክርስቲያን መስና ሰብትምላይ ንሕና ከነቀድሰሎም ይግባና እጆቶም አadam ሙሉ ህፃናት ቆርበን ተሞለድ አዝለኹ ዝበዝሑ ወለድ ግን ሄሎም ይመጭ زمان اللي قدر أهلي وينه أنا على جزء إنسانات قدوس قربان قربان لا جزء ساعات هم ما نتفضل فضلهم كلهم ولا بما سمعنا زكاة اللي ولا بتاعك كل شيء تيجي يفعل يفعل من عشرة لهم كان هاي قدوس قربان جزء أهل لا جزء مزيم مولو قدوس قربان أقولهم تيجهم شنو تيجي يقول هذا أنا ما ينقل كذا زي كريستيانا التسوق التمهرون التجدون أجدرت كبدنيين كسب كرانيو كبدنيين سامي كسب كرانيو كبدنيين كسب كرانيو زي الأقداسي كبدنيين كرانيو دراوينا السنة جالس زي ده ساعة فلما تدوس قرآن كواسك أبد تكبر آية كرام بس كمان بقين قالوا كمان أبيت كيسانا نعم القداسي أبيت يخدم على القداسي ويوم نفسه سرعان ولا يتقدم لجمعة نمدلاوالو كراي نتمس نايس كتويل سواس قال بناي ويجيب بامالي بالحري لما هذا القداسي ويكاني تفسر القداسي زباشون ز يبرر مالك أمنو قداسي تاي بيجا ساول أسرة كريستياني لو يوج كمالك لكن زلا سكرين دي ويكا زلا دي مزاجي صحيح لا زباسي تقولي يجرنا ساول أسرة كريستيان إذا أسرة كريستيان زوانكم كايبون هاي بيت كريستيان ويسو ودول كريستيان كريستيان تقولي
كسبت ساعتي نال كل شيء أبدسنا كون زي ما قلت ما تدلي زلوا الناس ما هذا زلوا أمن ما هذا زلوا كنا تدرك كذا بس عند العالم غيره كسبت وين زلوا أويل زلوا يجتاون أبيت كسبان غيره أولاد بهنا قبل تساعدهم بيت كسبان بكرم هؤلاء حقنا نايتهم تنسون مسلو سوات بزنقا جيرهم مسلو دون ناوسرو سواء بكيزي سزوانا هذا نلبر بلدي عكرا تسكتوس بالقلقا تنسون نفسكو زلوات ألو نابدي نبحاك إزغانا يتنسون زلوات ألو كيزي ساعات سزوانا ناتهم سلاقعو ناتهم ناقوم تساعدوا زلوهم زلوكات راح سزوانا ناتهم نابو جيرسعو قلقو وزو بنصارو هم مجمد قداسي زي ما كاي سمعت تي حدث نزيلو نحزن ثاني هو سبب الكسور وغيرهم ثاني خمس نزيل سيرك من مخاي موتا من مخان خاي ثلاثة هاي مخان خاي ثلاثة عالي مشان مخان خاي ثلاثة نزيل خالد سليسة يعني مجمد هذا هو هم مجمد ومن مجمد هذا وإذا يقدموا أبو ذا كأخذ كلامه كذا الكلام سلسي كريستوس نعنا نخبر سجانا وليسو سجانا لبيسو أزمة الكمال لبيسو أكرانيو مسكال وإيرو بما نعنا نخليهن وليسو سبوي بنا أول ما تحملنا نزعل بيقول نركب ترى بينا مجموعة تخونا لبيسو مجموعة تخونا له مجموعة تقول له أبنيتو زينبنا أم مسكروا من اللي الكلمة أبنيتو جماعنا أم مسكروا من العلاج الكلمة أبنيتو زين سادنا أم مسكروا من الكلمة كنا سادنا الكلمة سلاسي قدوس قربان كقرب ترابنا مجمع خام خزن تولي سبوا خام خزن تولي كذا خابدين سابدا خام سكرانيو كنهم اللي يبغى سلاسي كلنا ولد زلنا عامسي سمعنا إنتم عم تزيلوا ولدي اتفقتم ولا بيقول لهم إنك تتفقوا كذا بتقوم كنا نقوم حلاق من العالم كلها فأبغى نفسي نقرأنا بزي على هذيك زي ماني أبغى تصب إنتم معلق وقرأوا زقوا زلون أبغى نفسي زي ولا أبغى نفسي زي ولا لكن ما زلنا قلنا نحسب ساعتين ثلاثين من دامني ما أقوله معك ماني ما أقوله أيتفلت أنا أبغى نسأل الله يمسكه من زارو بس يا حدا نحنا بسيط كسانا أب سيدروم توكلات تكتبون درامنا كلش كبارون أب توكلات ولا أب سيدروم درامنا أب بعلوم توكلات بتنزل هلاي نحنا نقول كلش كبار هفسح أي كلام قدوس قرآن هابلين موسى أيكلانني قدوس قرآن نار مسعوتنا مسمحنا مرغاب أيكلانني قدوس قرآن زغلة حنت كاب حاجات عايز قدوس قرآن كاب حاجات زغلة قدوس قرآن كاب بالا أيكل كلي تسيرنا نمسألهم يوم البيت كسنا بيت كسنا نمسألنا لا بيتنا غلط سجى هم مجمع الحانيسا مسكلو مسولا تسات الكتاب اللي بيفاي سلازي جاي عملانا نزغو نزبك عزي هو يعدلنا راينو كريستوس ازي غازي العلو البيت ابوي بيت شغلات ايت بيورو كنزبرو ناي بيت زي انا منزع معنا شغل ايت بيت زي منزع معنا شغلات يزول ساعات ونادو ابيت زي بسينا تكون النجا انا اقرا نكسر انا اقرا نقول لك مثل اقرا حرت كلون انا ندم مثل ابي هذه بيت كريستيان منصانا لدرات الدين انا نفرتي ولا انا كان نفرتي انا بيجي تركني وين تكينا وين أبي كم إنسانا لا يمهم علامة على هذا الآن هذا أنت عندك زوج قوة أما حسن أبيك صار أما حسن هذا الوضع عندي أكلك أبيك صار أبيك صار مسؤول أما أكلك لكن صوص كدراونا
وزنا نبرنا بعد الدراخنا أو كنوان كفر كفر كسر تعادلنا كنا متعادلين كارو تعادلنا من كذا لو هنا نبرنا نقش شادنا ما أرجع من قبله ساعة أبغى ساعة مثل لا كان زي ساعة عن اليوم حكمنا عن اليوم أو كان زي بانك عن اليوم فتا بيوزع هذي قابل سبحانه هذي من كل لون معين الشر ساعة يكون لون لا في الشر هذا الشر كم عزم أسنانك جيزة في الشر كم ذلك هاي العو نادي لازم يخلو تسعى اللي بتتوها على هو تسعى اللي بتتوها الشر لا يقوم واضح؟ إذا الشر هذا على المهارة ناي حصل الشر معناته بقوا الليقوا تايلكا تايلكا زي كذا يقول الناس أسأل قلت ناي حصل في الشرع ألا ملونا إذا ناي حصل في الشرع زماننا أبي تيارا ما نسبران يوصلنا المسكين على كان يكون أنا بدران نولا أقبل الأمر إذا ناي حصل كمارس أبي تيارا يلهم بالنا نزل حزان نزل ترينا نزل نعمل مسكين ناي سماوي هوات ناي ملاك هوات نامرة كان نبذلنا إنا نزالنا سلام من يكوس كوسنا سلام الله نبرغ ونرى نسعى نزال سلام إذا خدونه إذا صحوا إذا نقربه حكمنا وين قلنا حكم من وحام من بعد عمل هذا قسمك عم على أيكون زوجة مجموعة نزيم على نزيم جابر عملا لك حجون أو كذي زوجة أو كذي زخللون إحنا نبغى ما تزيد بريسا كان زمان يوم يزوجون كشوف زوجة نحن ونشوفه زوجة من ساعات زين هذا لذي جابر عملا أول سنة بمهر جبرته أبين عمرنا سنة بارخون جابر عملا حجون سبعون في آخر عندنا مراد عملا توم على رازلي أيا كروسكوبان كروسكوبان لا نقول أورد أوكي بعدين كروس إحنا جماعة نقول نفسه لما مرة أبي تزوجنا كان ولا بزيني ولا موساكم ولا كذا كمان إثم كذا ويعني حبيت أنا استبنا وحبيت أسوي زلهم ترى عامي جوهرنا بينو ترى نجد ترى بينا وأمي حزنا سألوا يقولوا وهم إثم كان إذن كسرنا أكتو لزيارة نأكلوا الحاجة كده سكان وديو زابي ولا زاتو أنا بيجبان زي وأمي لو بيجبان ثم وما ذي بس زنا نتوم زي كله عقم زي بالله ولا معقم زي بالله سكت من بارو يكال ثم من دخلنا وما يعرف زي بس أولنا لا بيت ما قلنا الناس كاب بيت ما قلنا ساعته ولا حتى كي حسنا لو كنا زيادة مالي ولا أنا توم بزدلنا زين لسوينا رأينا زيادة الله سبحانه وتعالى سمارنا ببين حدنا صنع باركنا سبحانه زيادة الله كم زاد حبيب الله زاد نسمع سبحانه يكون لسنا وعيوننا وصلاة زيادة الله kalian semangat, semangat menuju Allah pun Amen.
በክርስቶስ ክርስቲያን በወልድ በአብ መንፈስ ቅዱስ መንፈሳዊ ተሰማው ህዝብ እግዚአብሔር ሲሆን በአሜሪካ ልኮሆን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሜን።
آمين. زمار ملاك يسمعنا، زمار ملاك يسمعنا، رقامي زمار ملاك يسمعنا. الشيء ودينا لنا زي حاطة حاولت لنا بيت صغيرة كونا 3 سكند.